مسخر الجبال يوم القيامة ሁለት እጆቹን ነው የሚበላው እጣቶቹን ነው የሚበላው ለምንድነው እጆቹን የሚበላው ጸጸት ነው ምን አለ ከነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር የረሱልን መንገድ በተከተልኩኝ እያለ ምን ነው ከእንዲህ አይነት ጓደኛ ባልያዝኩኝ እያለ ጸጸት ነገር ግን የዛኔ ነዳማ ጸጸት ትርጉም የለውም ቦታ የለውም ዛሬ ነው ሁሉን ነገር ማስተካከል የሚቻለው ዛሬ ነው መጥፎ ጓደኞችን ማራቅ የሚቻለው እንዲህ አይነት ጓደኛ መራቅ ነው ያለበት ከኸይር የሚያዘናጋን ጓደኛ አብረው ልትሆኑ አይገባም يا من أجاب نوحا حين يا بني إذا عرضت لك صحبة الرجال حاجة فاصحب من إذا خدمته صانك وإن صحبته زانك وإن قعدت بك مؤنة مانك واصحب من إذا مددت يدك بخير مدها وإن رأى منك حسنة عدها وإن رأى منك سيئة سدها ولا ترد مسألتي من على القماء للجو موتافاف لي ونسي مكرو من علو يا بني ودنيا مياس كان لبالو انت خيد ما استارق لت ملكام بستون لت እሱ የሚጠብቅህ አይነት ጓደኛስ ከሱ ጋር ስትሆን ሙሳዓባ አስታረቅ የሱ ጓደኛ ስትሆን ያሃ ጓደኛስ ላንተ ጌጥም ይሆናል የሆነ ችግር ሲደርስብህ በዛ ችግር ላይ የሚደርስልህ አይነት ሰው አንተ በመልካም እጅህን ስትዘረጋ እሱም እጁን የሚዘረጋ ካንተ መልካም ነገር ሲያይ ይሃን መልካም ነገር የሚቆጥርልህ ያንተን መጥፎ ነገር ሲያገኝ ሲያይ ደግሞ የሚሸፍንልህን ጓደኛ ያዝ تفريج كربي موتن رستنا الإخواني في الله يا أيها الشباب ويا أيها الشابة فإنه الموت قد يفاجئك من غير موعد ويدخل بابك من غير استئذان سنت الناس انت سوجنا والله سبحانه ساسبوت دنقات موت بر كتف على باجو سنت الناس انت سوجنا بتنيبت وداخر يروت خمر تتته حرام سرته بتنيابت الله لتقناينو لا حول ولا قوة إلا بالله ارتحل في طلب العلم فما نال نور العلم إلا من رحل الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد يقول الله سبحانه وتعالى في كتابه الكريم ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقال سبحانه فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى وقال سبحانه واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون الله سبحانه وتعالى بنزي قرآناتك بنزي أنقصك ትላልቅ የሆኑ ትምህርቶችና ትላልቅ የሆኑ መልእክቶችን በነብዩ አማካይነት ገልጾልናል ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا الله سبحانه وتعالى ልቡን እኛን ከማስታወስ ቀልቡን እኛን ከማስታወስ ያዘናጋነው የሆነውን ሰው እንዳትከተል አለ واتبع هواه ስሜቱን የተከተለውን ሰው وكان أمره فرطا ይህ ሰው ሁሉ ጊዜ ስራው ድንበር ማለፍን የሆነን አካል አትከተላላቸው አትታዘላቸው الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم وقال سبحانه فأعرض عمن تولى عن ذكرنا إعراض አርጋላቸው ችላ በልተው እኛን ቁርአን የኛን ግሳጼ
ከመቅራት ወይም ከማንበብ ከማስተዋል ችላ ያለን ሰው ችላ በለው ከዛ ሰው ዞር በል ወለም يريد الا الحياه الدنيا የዱንያን ህይወት እንጂ ሌላን የማይፈልግ وقال سبحانه واتبع سبيل من اناب الي ወደኔ የተዘነበለን ሰው መንገድ ተከተል አለ በዚህ መጅሊስ ላይ በዚህ ቦታ ላይ ከናንተ ጋር እኔ ነሲሃ ለመደራረግ ለመመካከር አስቤ የመጣሁት ጉዳይ ምንድነው النبي صلى الله عليه وسلم من دالوت كما جاء في سنن أبي داود من حديث أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم المرء على دين خليله فلينظر أحدكم من يخالل النبي صلى الله عليه وسلم بزي حديث لي منالو المرء على دين خليله عند سو بوندمو منت لي بوندمو دين لي نوالو فلينظر أحدكم من يخالل አንደኛችሁ ማንን ጓደኛ አድርጎ መያዝ እንዳለበት ይመልከታል ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብሮትም የሆነው ሰው ማን ነው ጓደኛው ማን ነው በዚህ ሐዲስ ላይ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳስቀመጡት ማንን ጓደኛ አድርገህ ማየት እንዳለብህ ማወቅ አለብህ ጓደኛ ስታደርግ ወደ መልካም መንገድ የሚመራህ ጣዓ ላይ አምልኮ ላይ የሚያግዝህ ወደ መልካም ነገር የሚገፋህ ጓደኛ ሊሆን ይገባል ካንተ ጋር መሆን ያለበት በተቃራኒው መጥፎ ጓደኛ ከሆነ ዓቂባን ስለሚያበላሽብህ ማለት ነው ትልቅ የሆነ ሐዲስ ነው ማንንም ሰው የሚቀማመጠውን ሰው ማወቅ አለበት ለምን ከተባለ የሰው ልጅ በጠቢዓው ان المرأة بعادته يتأثر بعادات من يعاشر ويجالس በጠቢዓ አንድ ሰው በዓዳ በተፈጥሮ አብሮ የሚቀማመጠውን ሰው አብሯቸው የሚሆነውን አካባቢ ቢያውን ይመስላል የሚቀማመጣቸው ሰው ይመስላል አብሮ የሚሆንባቸውን አብሮ የሚውልበትን ቦታ ነው ይመስለው ስለዚህ ነው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን መልእክት ያስተላልፉት አብሮ የሚሆነው ሰው ጀሊስ سوء كونه مدفو قدنيا كونه فسوف يتأثر بما لديه من سوءه السوزند بالو مدفو بهاري تسقنو سري ورقال مالتنا مدفو قدنيا عندما يتاوقوا يموكرون ያየውን የሰማውን ነገር ለጓደኞቹ እንዲሰሩ ማድረግ ይፈልጋል حرام ነገር የሰራውን ነገር حرام ነገር ከሱ በኋላ ያሉ ሰዎች እንዲከተሉትና ያን ነገር እንዲሰሩለት ይፈልጋል ስለዚህ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በብዙ ሐዲሶች ላይ ተናግሯል ስለ መጥፎ ጓደኝነት አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ገልጾታል መጥፎ ጓደኛ መልካም ስታስብ ان هم الرجل بخير عوقوه አይثبطوه መልካም ነገር ቢያስብ መልካም خير ለስራሲል ወድዋላ እንዲቀር ያደርጉታል وان ابطا عن سن عجلوه መጥፎ የሆነ ነገር ደግሞ ከመስራት ወድዋላ ሲል ወይም ቀርፋፋ ሲሆን ያቻኩላል ያን ነገር እንዲሰራ وان استحيا عن منكر شجعوه منكر ነገር ደግሞ ለመስራት አጸያፊ ነገር መጥፎ ነገር ለመስራት ቢያስብ ምን ያደርጋል ተስጂዕ ያደርጋል ያበረታታዋል حرام ነገር መስራት ይሰው ልጅ እኮ አብዛኛው ሰው ከናቱ ወደ حرام ነገር ተምሮ ይወጣ የለም አይደል አብሮ ሲኗኗር ነው ጓደኛ ነው አንድ حرام ነገር ይሰራል አንድ حرام ነገር ይሰራል ያን ነገር ያሰራል ምሳሌ ጫት حرام ነው ጫት ጉዳቱ የታወቀ ነው እነ ሲጋራ حرام ነው خمر حرام ነው ዚና حرام ነው ጉዳታቸው የታወቀ ነው ተገልጿል በዲን ላይ የሚያመጡት ضرر ከፍተኛ ነው في الدنيا والاخره ችግር ያመጣሉ መጥፎ ጓደኛ ምን ያደርጋል ቀስ በቀስ ነው ዛሬ ሙክራት ይሏል ያን حرام ይሞክራል ይዳፈራል ከነገ ወዲያ ምን ይሆናል ይሄ ልጅ በዛ ነገር ላይ አንደኛ ሱሰኛ ተጠቀይ ሙድሚን ይሆናል ማለት ነው ሙድሚን ይሆናል ሱሰኛ ይሆናል ከዛ ሱስ መውጣት አይችልም በዛ ሱስ ምን ይሆናል በዛ የዛ ሱስ يعني ተገዥ ይሆናል ማለት ነው ይሄ ዱንያ ላይ ዓቂባውን يعني ዱንያ ላይ ህይወቱን ያበላሽበታል ደስታ ማያገኝም አላህ Subhanahu Wa Ta'ala እንዳለ ومن اعرض عن ذكري فإن له معيشة ضنكا የተጨናነቀ ህይወት እንዲኖር ያደርገዋል እዚህ ዱንያ ላይ አኺራ ላይ ونحشره يوم القيامة اعمى الله Subhanahu Wa Ta'ala اعمى አድርገን يوم القيامة እንቀሰቀሰዋለን አለ ዱንያ ላይ ሰዎች يعني በማዕሲያ ምክንያት ህይወታቸው የሚያጠፉ አሉ አይደል እንዴ ማዕሲያ እንደ ጣዓ አይደለም ጣዓ ለሰው ልጅ ደስታ ነው ለሰው ልጆች ራሓ ነው ላይምሯቸው ረፍት ነው ማዕሲያ በተቃራኒው ምንድነው ሐዘን ነው የሚያመጣው ትካዜን ጭንቀትን ነው የሚያመጣው እነዚህ ጭካኔዎች ለምን አናይም አውሮፓያኖችን
ምን አይነት ህይወት ነው የሚኖሩት ምን አይነት ሀብት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያፈሰሰባቸው ነገር ግን በዛ ነገር ላይ የሚጠቀሙበት አይደሉም ምንድነው የሚያደርጉበት አላህን ነው የሚያመጹበት ሐራም ነው የሚሰሩበት የሐራም ማት የሐራም አይነትን ይሰራሉ ነገር ግን መጨረሻቸው ምንድነው ኢማራታቸውን ከፎቅ ላይ መከስከስ ነው ከተራራ ላይ ራሳቸውን መጣል ነው በእንስሳ መበላት ነው خلاص ለምን ደስታ የለማ ደስታ ከየት ይመጣል ሐራም ነገር ደስታን ይወስዳል ጭንቀትን ያመጣል ትካዜን ያመጣል ይሄ ሰውዬ ከነዚህ መጥፎ ጓደኞች ጋር አብሮ ከሆነ አውቀዑሁ ፊ አስዋ ዓቂባ መጥፎ የሆነ ዓቂባ ኻቲማ ይሆንበታል ማለት ነው ለዛ አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያለው ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا يوم القيامة ሁለት እጆቹን ነው የሚበላው እጣቶቹን ነው የሚበላው ለምንድነው እጆቹን የሚበላው ጸጸት ነው ምን አለ ከነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር የረሱልን መንገድ በተከተልኩኝ ይያለ ምን ነው ከእንዲህ አይነት ጓደኛ ባልያዝኩኝ ይያለ ጸጸት ነገር ግን የዛኔ ነዳማ ጸጸት ትርጉም የለውም ቦታ የለውም ዛሬ ነው ሁሉን ነገር ማስተካከል የሚቻለው ዛሬ ነው መጥፎ ጓደኞችን ማራቅ የሚቻለው በአንተ ተመሳሳይ አይነት ሀያ በአንተ ተመሳሳይ አይነት የእምነት ደረጃ እንኳን ቢሆን ወደ አንተን ወደ መልካም መልከት የሚያወስድ ከሆነ ደርስ ስትሄድ አይ ዛሬ ባክረፍት እናድርግ ሁሌ መጨናነቅ ነው ጭንቀት ነው እና እንውጣ እንደዚህ ካፌ እንቀመጥ እንደዚህ እናድርግ አይሆንም እንዲህ አይነት ጓደኛ መራቅ ነው ያለበት ከኸይር የሚያዘናጋን ጓደኛ አብረው ልትሆኑ አይገባም ምክንያቱም ይሄ ሰውዬ አንዳንዴ እኮ መልካም ብላችሁ የምታስቧቸው ሰዎች ከበያኒ በጠቢዓ ከኔ ተሻለ ነው ብላችሁ የምታስቧቸው ሰዎች መጥፎ ነገር ያስለምዷቸዋል ላንተ መልካም ነው የሚያደርግልህ ኸይር ነው የሚያደርግልህ በዛ ኸይር ተንተርሰው ብዙ ሸርን ያስተላልፉልሃል አንተ ያንኑ ከተቀበልክ ጠፋህ ማለት ነው መጥፎ ጓደኛ ጉዳቱ በጣም ከፍተኛ ነው يوم يعد الظالم على يديه ملولي عن مقسم مولى ابن عباس قال في تفسير هذه الآية اجتمع عقبة بن أبي معيط وأبي بن خلف وكان خليلين فقال أحدهما للآخر بلغني أنك أتيت النبي صلى الله عليه وسلم فاستمعت منه فوالله لم أرضى عنك فتدفن في وجهه وتكذبه ሁለቱ ጓደኛ ማች ነበሩ ዑቅባ ብን አቢ ሙዓይጥና ወኡበይ ብን ኸለፍ ጓደኛ ማች ነበሩ ከዛ አንደኛው ምን አለው እኔ ያለው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሐመድ ዘንድ ሄደህ መስማትህን እሱ ማዳመጥን ሰምቻለሁ ስለዚህ እሱ ሄደህ እስካልተፋበትና እስካላስዋሸው ድረስ እኔ ምን አልልህም ካንተ አልወድም ማለት ሹፍ የመጥፎ ጓደኛ ያኒ ሐሳብን لكن الله سبحانه وتعالى إن على درج اللاتهم إن إندي أدرجوا على ما شاء اللاتهم ما تفوقوا الدنيا دنيا آخران يبلا شبهان فكم هلك بسببهم أقوام سنت الناس انت سويش بنس ومكنة تفو وكم خاضوا أصحابهم إلى المهالك سنت الناس انت سويش ولا تفاتير ولا بني يسويش مكنات سلازي من وفقه الله سبحانه وتعالى للسبحة الأخيار فهذا نعمة عظيمة كما قال عمر بن الخطاب رضي الله عنه ما أعطي بعد الإسلام نعمة خيرا من أخ صالح فإذا وجد أحدكم ودا من أخيه فليتمسك به عمر بن الخطاب من هذا كسل منا بوالا اندمل كان قدنيا يالا خير يالا سطاي لماله اندانت قدنيا يالا سو من أدرك فليتمسك به إهن قدنيا يازو وقال الإمام الشافعي رحمه الله إذا كان لك صديق يعينك على الطاعة فشد يدك به إذا كان لك صديقا يعينك على الطاعة وده طاعة وده ملك من قد أميازه قدنيا ميلدع قدنيا كالله فشد يدك به تبك أدر قاسون يازو فإن اتخاذ الصديق صعب ملك قدنيا مياز كبان ومفارقة سهل مفارقة ما ترك من دنو قلالنا النبي صلى الله عليه وسلم سلامت فوق الدنيا بتأم بامار ملكه قال صولنا كما جاء في صحيح مسلم من حديث
أبي موسى الأشعري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم مثل جالس الصالح وجالس السوء كحامل المسك ونافخ الكير. وحامل المسك إما أن يحذيك وإما أن تبتاع منه وإما أن تجد منه ريحا طيبة، ونافخ الكير إما أن يحرق ثيابك وإما أن تجد منه ريحا منتنا. النبي صلى الله عليه وسلم በጣም አብለግ ይሆንና በጣም የሚያስረዳ ግልጽ የሆነ ምሳሌ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስቀምጡት መጥፎ ጓደኛና ጥሩ ጓደኛ ያላቸውን ቦታ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲገልጹልን በመሰል መልካም ጓደኛን ሽቶ ነጋዴ ያደረጉት። ይህ ሽቶ ነጋዴ እማ አዩህዲያከ አይ ላንተ ሊሰጥ ይችላል፣ እንደሱ ታርጉ ሊሰጥ ይችላል። ወይም አንተ ተብታዓ ምን ወይም ደግሞ ከሱ ልትገዛው ትችላለህ። ወይም አንተ ጀሚኑ ሪሃን طيبة ملكام من تاغنيا له شتان تاغنيا له. ونافك الكير وناف من أفهم بمسألة النبي صلى الله عليه وسلم إما يحرق ثيابك وإما أن تجد منه ريحا منتنا ويلبسن يقتل البال ويم دمو مدفويونه شتان تاغنيا له. ملكام ጓደኛ በሁሉም ጎኑ ምንድነው ጠቃሚ ነው። قال لقمان لابنه يا بني فليكن أول شيء تكسبه بعد الإيمان بالله أخا صادقا، فإنما مثله كمثل شجرة إن جلست في ظلها أظلتك وإن أخذت منها أطعمتك وإن لم تنفعك لم تضرك. من بالوصية أدرك أنت لجي هو يعني الله كما من بوالا لتادرقون مقبا نقر ملكام قوادنيا ميازنو. መልካም ጓደኛ ማለት ምሳሌ አለ መልካም ጓደኛ ማለት مثل الشجرة እንደ ዛፍ ነች አለ إن جلست في ظلها ጥላዋ ስር ከተቀመጥክ أظلتك ያቺን ጥላ ምን ታደርግልሃለች ታጣልልሃለች ትከልልሃለች وإن أخذت منها ከሷ ደግሞ ብትወስ أطعمتك ትመግብሃለች አለ وإن لم تنفعك ባትጎዳህም لم تضرك يعني ولم تنفعك باتقمهم لم تضرك ጉዳት አታደርስብህም ማለት ትልቅ የሆነ ነሲሃ ነው ትልቅ የሆነ ምክር ነው። መልካም ጓደኛ በምንም አይነት መልኩ አትጎዳበትም፣ በምንም አይነት መልኩ በሱ መልኩ ጉዳት አይመጣበትም። መጥፎ ጓደኛስ መጥፎ ጓደኛ بكل وجهه በሁሉ መልኩ ብትል አንተ ላይ ምንድነው የሚያመጣብህ ችግር ነው የሚያመጣብህ። ስንትና ስንት ሰዎች ጠፍተዋል። ስንትና ስንት ሰዎች ትናንትና የት ይደርሳሉ የተባሉ ሰዎች ዛሬ በመጥፎ ጓደኛ ጉድጉታ ምክንያት ስንትና ስንት ሐራም ላይ ወድቀዋል። ስንትና ስንት ይነሳል ዛሬ በቃ خلاص እንደዚህ ወደዚህ ሐራም አልመለስም በቃ ከዚህ በኋላ ይሄን ነገር አልሰራም ይላል። ልክ ያነጋል በነጋታው ወይም ከሁለት ቀን በኋላ እነዚህን ጓደኞች ሲያገኛቸው ምን ይሉታል ና እንዲህ እናድርግ ይወስዱታል ማለት ነው። ስለዚህ ጉዳት ነው ያለው ጥቅም የለውም መጥፎ ጓደኛ። النبي صلى الله عليه وسلم ለዚህ ነው ተሕذير ያደረጉን يوم القيامة يعد الظالم على يديه الجني ينكسل وحتى يلعن بعضه بعضا يرس برسي لغا قمال يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين يا ليت بيني وبينك بعد المشرقين عند مسراق ان عند مغرب رقت بنبر نور بيننا بانت مهكل قطعتنا يا والله يوم القيامة عذابنا يا والله كبار ችግር ነው የሚደርስበት يوم القيامة። ስለዚህ የፈለገ ከእንዲህ አይነት መጥፎ ጓደኛ ብትሆን አብረህ ብትቀማመጥ ወላሂ ታመህ ሊደርስልህ አይችልም፣ ታመህ አብሮህ ሊሆን አይችልም። መልካም ጓደኛ علقمة العطاردي حين وصى لابنه حين يعني حضرته الوفاة قال يا بني إذا عرضت لك صحبة الرجال حاجة فاصحب من إذا خدمته صانك وإن صحبته زانك وإن قعدت بك مؤنة مانك واصحب من إذا مددت يدك بخير مدها وإن رأى منك حسنة عدها وإن رأى منك سيئة سدها. من على القماء للجو موتافا فليونو سيمكرو من علو يا بني والدنيا مياسك اللبالو اصحب من إذا خدمته صانك أنت خدمة استارك اللت ملكان بستون اللت السم يطبق هنا ينت ጓደኛስ
وإن صحبته زانك كالسوغا ستون مصاحبة استارك يسوغا الدنيا ستون ياها قوادنيس لانت جيت أميونها وإن قعدت بك مؤنة مانك يونا تشقر شي درس به بزا تشقر لي مي درس لهنا عين السو واصحاب من إذا مددت يدك بخير مدها أنت بملكها من الجنس الزرقاء سم الجمي زرقاء وإن رأى منك حسنة عدها كأنت ملكها من أجر سياي يهان ملكها من أجر أميك وتر اللهن وإن رأى منك سيئة يا أنت المدفو نجر سياي دمو سدها سد أمي أدرك أمي شفن اللهن قوادن ياس صحبة الأخيار له فائدة عظيمة وقال حسن البصري رحمه الله إخواننا أحب إلينا من أهلنا وأولادنا فإن أهلنا يذكروننا بالدنيا وإخواننا يذكروننا بالآخرة حسن البصري من إلال ጓደኞቻችን ከቤተሰቦቻችንና ከንብረቶቻችን የበለጠ እኛ ዘንድ የተወደዱ ናቸው ይላል ቤተሰቦቻችን የሚያስታውሱን ዱንያን ነው ነገር ግን ጓደኞቻችን የሚያስታውሱን ምንድነው አኺራን ነው ስለዚህ እኛ ዘንድ የተወደዱት ማን ናቸው ጓደኞቻችን ናቸው መልካም ጓደኛ መያዝ ይሄ ነው ጥቅሙ ወደ መልካም ይመራል ሁሌ ወደ ኸይር ይመራል ሳታስበው ውሸት የሌለብን ውሸት ያስለምዳል ሳታስበው ሌብነት የሌለብን ሌብነት ያስለምዳል ይሄ ምን ችግር አለው ይቀላል እኮ እንተናፉ ይሄውላ ሰው የሚሰራውን حرام ነገር አንተ እንደ ትልቅ ነገር ታያዋል ይላል حرام ነገር ሲለመድ በራሱ ምንድነው ሐላል ይመስላል ሰዎች حرامን በሰሩ ቁጥር ደግሞ በዛ ነገር ላይ የበለጠ እየተነከሩ ነው የሚሄዱት المعصيه يجر بعضه بعضا عند معصيه ሌላ معصيه እየጎተተ ስለምትመጣ ማለት ነው ስለዚህ ምን ጊዜም መያዝ ያለብህ ማን ነው ወደ ጣዓ ወደ ዒባዳ ወደ አምልኮ የሚወስድን ለዛን ዑመር ብን ኸጣብ ምን አለ عليك باخوان الصدق عليك باخوان الصدق تعيش في اكنافهم መልካም ጓደኞችን በመያዝ አደራ تعيش في اكنافهم በእነሱ ክንፍ ስር ትሆናለህ فانهم زينة في الرخاء وعدة في البلاء وضع امر اخيك على احسنه حتى يجيئك ما يغلبك منه واعتزل عدوك واحذر صديقك إلا الأمين من القوم ولا أمين إلا من خشي الله يعني ولا تصحب الفاجر فتتعلم من فجوره من قال عمر عليك بإخوان الصدق ما كان قادنيا بمياز أدرى تعيش في أكنافهم بالناس كن فسرت نور الله تعيش في أكنافهم فإنهم زينة لك في الرخاء بملكم በጥሩ ሁኔታ ላይ እያለህ ላንተ ምንድናቸው እነሱ ዚና ናቸው ጌጦች ናቸው ወዑደቱ ፊል በላ በላ ሲመጣብህ ደግሞ ምንድናቸው ለችግር ጊዜ እንዳስቀመጥካቸው ንብረተ ወይም እንዳስቀመጥከው ነገር ይጠቅሙሃል ማለት ነው واعتزل عدوك واحذر صديقك إلا الأمين ጓደኞችን ተጠንቀቃቸው አለ إلا الأمين من القوم ከقوم ከህዝቦች ውስጥ ታማኝ የሆኑት ሲቀሩ ولا امين الا من خشي الله امين ደግሞ ታማኝ የለም አላህን የሚፈራ ካልሆነ በስተቀር ማለት ነው አላህን የሚፈራ ካልሆነ በስተቀር ታማኝ የለም ولا تصحب الفاجر ከፋጅር ጋር ከአመፀኛ ጋር ምን እንዳትሆን ጓደኝነት እንዳትፈጥር ለምን فتتعلم من فجوره ከአመፁ ከተንኮሉ ከሸሩ ስለምትማር ማለት ነው ሸረኛ ከሆነ ሸረኛ ትሆናለህ ቅድም እንዳለው ሌባ ከሆነ ሌብነትን ያስተምራል خمر የሚጠጣ ከሆነ خمርን ያስተምራል ሚቅም ከሆነ ያስተምራል ፊትና ደግሞ የሰው ልጆች ላይ يعني ሐያት ላይ ያለ ሰው ፊትና አይታመንለትም አይደል ሊፈተን ይችላል አይደል እሱ መልካም ስለሆነ ሁሌ መስጊድ ስለሚመላለስ ቀይሯል የሚባል ነገር የለም ኢዕቲዛል ማድረግ አለበት حذر ሊኖርክ ጥንቃቄ ልታደርግ ይገባል መራቅ አለበት ይህ መጥፎ ጓደኛ حتى عاقبه ላይ ራሱ ችግር ሊያመጣ ይችላል اسمع يا اخي الكريم اسمعوا الى قصه وفاه ابي طالب عم رسول الله صلى الله عليه وسلم حين حضرته الوفاه اخرج الامام البخاري ومسلم من حديث مسيب بن حزن رضي الله عنه قال
لما حضرت أبا طالب الوفاة جاءه رسول الله صلى الله عليه وسلم فوجد عنده أبا جهل وعبد الله بن أبي أمية ابن المغيرة فقال له رسول الله صلى الله عليه وسلم يا عم قل لا إله إلا الله كلمة أشهد لك بها عند الله فقال أبو جهل وعبد الله بن أبي أمية يا أبا طالب أترغب عن ملة عبد المطلب فما زال رسول الله صلى الله عليه وسلم يعيدها له يكررها ويعيدها لتلك المقالة حتى قال آخر ما كلمهم هو على ملة عبد المطلب بزي حديث لي أبو طالب موت عفافله وسأل النبي صلى الله عليه وسلم ودى أبو طالب يدهله كذا أبو طالب قال أبا جهلنا عبد الله بن أبي أمية بن المغيرة تكأمتوا فقال النبي صلى الله عليه وسلم يا عم أنت أقوته قل لا إله إلا الله لا إله إلا الله بل كلمة أشهد لك بها عند الله الله سبحانه وتعالى زند يعني مكراكر اللهن يونا كلمة بايلوت عن النبي صلى الله عليه وسلم النزا مزفوا قادرين يوشوك أتقوا تقمتوال أبو جهل فقال يا أبا طالب أنت أبا طالب هوي أترغب عن ملة عبد المطلب ليه عبد المطلب المنقد يسون امنت السون يصلفون يعني يأمنت قرانا تتاه لتزور لتنو محمد نتكتلونه وبلي قدوتال النبي صلى الله عليه وسلم يدققون لته النزي قدوتال فقال هو آخر ما كلمهم ما جرس عليه من آلاته هو على ملة عبد المطلب سبحان الله هو على ملة عبد المطلب نيبلو موته النبي صلى الله عليه وسلم من قد تنيوم من قد جنة ما يسقبون من قرتته ودسات هيدا بما مكنات إخواني في الله بما مكنات بما تفوقوا عندي مكنات مالته ما تفوقوا عندي عندها تتراتر والله هيوتن كان نبربت يعني كان نبرقبت ملكام قدانا كان نبرقبت ملكام هيوت أوتته أسوأ عاقبة يسقبها يزاني لكسو بتشانو يتبكه يوم القيامة وحتى في الدنيا كم من أناس هلكوا بسببهم سنت الناس نسوج بالناس مكنيات ألفوال سنت الناس نسوج بالناس مكنيات بمسوا قدنيا مكنيات من ضمن المجانين ونوال سنت الناس نسوج يا يمرهم بيسن يوسقبتوال والله يقسم بالله بالناس يسوج بمسوا سوج مكنيات مالتنا بزو لازم يعمت أبه كذا كتممك بوالا أرقا قرانيا كونك بوالا سنتنا بسوسه مكنيات سنتنا سنت بيشتا كمتابه بوالا تبكي خلاص مالكس ነው የሚጠብቀህ ወዲ አላህ ከፍ ብለ ማልቀስ ነው የሚጠብቀህ እሱንም አላህ ከወፈቀህ ነው ካልሆነ በዛ ሐል ላይ ልትሄድ ይችላል ዛሬ እኮ ዚና ከሹር بالማ ሆኗል እኮ ዝሙት እኮ ውሃ እንደመጠጣት ቀላል ሆኗል እኮ ዛሬ حرام መስራት ከም بعض الناس يقول فعلت كذا وكذا ولا يبالي ምንም አይመስለውም حرام ነገር ይሰራል በዛ በحرام ነገር حتى ይፎክራል حتى من يفر እንደዚህ ያደረኩ እንደዚህ سبحان الله اسمع يا أخي الكريم لما حضرت ابن المنكدر الوفاة ابن المنكدر لك متعفى في الاسيون بكى على كسف فقيل له ما يبكيك من دون ما يسلك استبال والله ما أعلم ذنبا أن أتيته أنا ما أقول وانجن ربني هذا اللمان ولكن أخاف أفرع له أن أكون قد أذنبت ذنبا يونا وانجل سرتشيونال حسبته حينا قال لا أدرك أسبيو نقرقن وهو عند الله عظيم الله سبحانه وتعالى زن كبادي وانجل له ونشرب له يبكي يا لكسا ذلك نسوج سبحان الله أن يسوج الماتشون لك الماتشون مولو الله سبحانه وتعالى بمخادم يا الله علم يا الله دين كف لما أدرك إنه لا تقل يا درك نقرقن موتافاف ليش يدرس من الباتم مكو يونج ملاكات ملكا ملاكات مسفوس راسرتشي لي ونشرب ቀላል ነገር አድርጌ አስቤ ይሄን حرام ሰርቼ ሊሆን ይችላል ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ይሄ ነገር ከባድ ሊሆን ይችላል እና ብሎ ያለቅሳል መልካም ሰዎች እንዲነበሩ ዛሬ ግን حرام ይሰራል ትናንትና እንደዚህ ያደረግን እየጨፈረ ካደረ እየጨፈረች ካደረች ትናንትና ስንጨፍር አደረን ሱብሃንአላህ አነሲቱሙላህ እናንተ ሙስሊሞች ሆይ እኔ አላህ Subhanahu Wa Ta'ala ተረሳን እንደዚህ ቀልባችን እስኪደርግ ድረስ ويفعل هذا زنا يسرال ويقول فعلت بامرأة فلانة كذا وكذا
በከሌት እንደዚህ ያደረኩኝ እንዲህ ዝና ሰራው ሱብሃንአላህ ይሄ ንስያን ነው ሞትን ረስተናል ኢኽዋኒ ፊላህ موتن رستنال يا أيها الشاب يا أيها الشباب ويا أيها الشابة فإنه الموت قد يفاجئك من غير موعد ويدخل بابك من غير استئذان سنت الناس انت سوجناቸው والله سبحان ሳያስቡት ድንገት ሞት በር ላይ ከተፍ ያለባቸው ስንትና ስንት ሰዎች ናቸው በተኙበት ወደ አኺራ ሄዱት ኸምር ጠጥተ حرام ሰርተ በተኛበት አላህን ልትገናኝ ነው لا حول ولا قوة إلا بالله ስንትና ስንት ሰዎች ናቸው በመጥፎ ሰዎች ምክንያት ይሄን ሁሉ አደጋ ይሄን ሁሉ ክፋት ይደረሰባቸው ስለዚህ يا أيها الشاب فلا تغتر بشبابك يا أيها الشباب فلا تغتر بشبابك فكم من مغتر بشبابه وملك الموت عند بابه ስንትና ስንት ሻቦች ናቸው ስንትና ስንት ወጣቶች ናቸው በወጣትነታቸው ተሸንግለው ረጅም እድሜ እንቆያለን ብለው ያሰቡ ነገር ግን ሞት ፊት ለፊታቸው ላይ በራቸው ላይ የሚመጣው ስንትና ስንት ሰዎች ናቸው ሽምግልና እኮ አይጠበቅም ለሞት እኮ አይነግርህም እኮ ዛሬ እመጣለሁ ነገ እመጣለሁ አይልህም እኮ ከተፍኖ ድንገት ሚለው በእንደዚህ አስባ ሁኔታ ላይ መጥፎ ሁኔታ ላይ ሆኖ አላህን መገናኘት ከባድ ነው መጥፎ ጓደኛ ካለህ መጥፎ ጓደኛ ልትርቅ ይገባል ከመጥፎ ጓደኛ ልትርቅ ይገባል ለምን ህይወትን ያበላሽብሃልና ህይወትን ወዳልነበረበት አዘቅቱ ሲከትብሃልና ስለዚህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ልትመለስ ይገባል ምንም አይነት حرام ስራ ምንም አይነት መጥፎ ነገር ስራ ያቺ ለዛ في هذه الدنيا كما قال ابن الوردي ان اهنا عيشه قضيتها ذهبت لذاتها والاثمها ስንት الناس حرام اهنا ጣፋጭው ነገሮችን ግዛቶችን ታሳልፋለህ ነገር ግን ወንጀል ይቀመጣል ለዛው ግን ይጠፋል ምንም አይነት ማዕሲያ ምንም አይነት حرام እንደውም حرامን ከሰራህ በኋላ ከተሰራ በኋላ እንደሚሰማው በሽታ ነው ራስ ምታት ነው ጭንቀት ነው ትካዜ ነው የሚያመጣልህ ጥቅም የሚያመጣልህ ፋይዳ የለም ህይወትን ነው የሚያበላሽብህ ስለዚህ ጥንቃቄ ሊደረግ ይገባል ማለት ነው ወደ አላህ ልንመለስ ይገባል ለዛ ዱንያ ላይ ታበቃለች በቃ خلاص ዱንያ ላይ ታበቃለች يلم كذا بوهلا كما جاء في حديث أنس في صحيح مسلم ملأ النبي صلى الله عليه وسلم يؤتى بأنعام أهل الدنيا من أهل النار يوم القيامة فيصبغ في النار صبغة ثم يقال يا ابن آدم هل مر بك خير قط هل مر بك نعيم قط فيقول لا والله يا رب ويؤتى بأشد الناس بؤسا في الدنيا من أهل الجنة فيصبغ في الجنة صبغة فيقال يا ابن آدم هل مر بك بؤس قط هل رأيت شدة قط بلا فيقول لا والله يا رب ما مر ببؤس قط ولا رأيت شدة قط أنا أسبت الله فحديث النبي صلى الله عليه وسلم من قالوا يوم القيامة أزيدون علي بتعام مودعي من برسول بتعام تمشايتون برسول يوم القيامة يجهنم سون لك يوم القيامة مدرجال فيصبغ في النار صبغة نكر مدرجوا نار أساتوس نكر يدرجنا يوتال يا ابن آدم أنت يا آدم لجوت شوي خيرنا يتهال يبالا نعمة يتهال لكن تهال سيبال والله يا رب ما مر بي خير قط ولا نعمة قط خير ميبال نغرا يتشال كم نميلون تاسرسواش عند صبغة عند من نكر تاسرسوا دون عليه فالسمات دون عليه يتدستبات حرام نغر بمولو تاسرسوا لشاتي صبغة بتكاراني دون عليه جن شدة شجر مكرا يتفرارقبت አካል يوم القيامة جنة ري الله ያስገባዋል ሊያስገብቶ ልክ ሲያወጣው ይጠይቀዋል يا ابن آدم هل مر بك شدة قط ይባላል فيقول لا والله يا رب ما رأيت ይላል አላየሁም ችግር የሚባል ነገር አላየሁም መጥፎ ነገር አልነካኝም فلا خير في لذة يعقبها النار فلا خير في لذة يعقبها النار إخواني في الله أسعاد تقتلوا بمتابة يونا لذة تفتنا خير اللوم سلاجي ملكان قدنيا للمرد كد لنال ملكان قدنيا للنيز كد لنال حسن البصري رحمه الله من إلال
استكثروا من الأصدقاء المؤمنين فإن الرجل منهم يشفع في قريبه وصديقه فإذا رأى الكفار قالوا فما لنا من شافعين ولا صديق حميم حسن البصري من هذا مؤمن يونو ملكام ጓደኞችን አብዙ ያዙ እንዲያነ ጓደኞች فإنه يشفع في قريبه وصديقه ለዘመዶቹ ለጓደኞቹ ሸፋዓ ይሆናቸዋል አለ ካፊሮችን ሲያዩ ምን ይላሉ فما لنا من شافعين يوم القيامة لنا أمالاج لنم ولا شفيع حميم أزاني هنا أمالاج لنم أزاني هنا قادني لنم أمالاج لنم يوم القيامة كان قتادة رحمه الله إذا قرأ هذه الآية يقول يعلمون والله أن الصديق إذا كان صالحا نفع وأن الحميم إذا كان صالحا شفاع من القتادة رحمه الله إن آية سكرة فما لنا من شافعين ولا صديق حميم ملون آية سكرة من إلى يعلمون والله بالله ملالو يا قالوا ما إن زكاري وش مالتهم من دنهم يقول أن الحميم والدنيا وجاج أن الصديق والدنيا إذا كان صالحا ملكام كونه نفع يتكمل وأن الحميم إذا كان صالحا وجاجم صالح كونه شفاع من هنا شفيع هنا لقدنيش شفاعة يوناتشوال يتقماتشوال مالتني يوم القيامة حتى يوم القيامة تكمن بتالا إبراهيم النخعي من إلال ويستجيب الذين آمنوا وعملوا الصالحات يملون آية سكرة من إلال يشفعون في إخوانهم إلال يقعدون يتشاشوا من إلالو أما لا جهنالو ويزيدهم من فضله وقال يشفعون في إخوانهم لقوادن يوچاچو سيون لقوادن يوچاچو قوادن يوچم شفاعة يهونال إنهم يسكمتوا ملكام قوادنيا نفعه عظيم بطعم تقمو كف يالنو دنيا لي تكم بتالا ملكام نغرني ملكتال وده خير النيديلال خير تهيد بتالا سنتنا سنت ملكام سوچكو بطعم ብዙ ሰዎችን ቀይረዋል علم ኖሯቸው አይደለም እውቀት ኖሯቸው አይደለም ነገር ግን ጉጉት ስላላቸው ሁብ ስላላቸው እምነታቸውን ያሉበትን መንሃጅ ያሉበትን አቂዳ ስለሚወዱ ብቻ ሐዲስ ተናግረው ሳይሆን በተግባራቸው አሳይተው ሰዎችን ወደ መልካም መንገድ የጠሩ ስንትና ስንት ሰዎች ናቸው ያሉት ከነዛ ሰዎች ነው የሚገባው ከመጥፎ ጓደኛ ልትርቅ ይገባል ከነሱ بعيد ነው መሆን ያለብን يوم القيامة ከመረጋገማችን በፊት الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين الله سبحانه وتعالى خلاء يوم القيامة ሁሉም ጓደኝነት ወደ ምን ይቀየራል ወደ ጥላቻ ነው የሚቀየረው عداوان من يوم القيامة الا المتقين لا الله سبحانه وتعالى ብለው ምን ያሉ ሲቀር የተዋደዱ ሲቀር لا الله سبحانه وتعالى ብለው የተሳሰሩ ሲቀር ከዛውት ያለው ጓደኝነት በሙሉ ምንድነው عداوان ነው ጥላቻ ነው የሚሆነው ስለዚህ ينبغي حتى በእኛ ሙጅተማዕ ራሱ ምትይዛቸውን ጓደኞች ልትመርጥ ይገባል ማለት ነው ምትይዘው ጓደኛ እንዳልኩ 24 ሰዓት ዱንያን የሚሞላህ ከሆነ ይሄ ጭንቀት ነው የሚለቀብህ ሁሌ ዱንያን ልትፈክር ነው የሚያደርግህ ሁሌ ዱንያ በቃ ما تفكر الا الدنيا ዱንያን ብቻ ነው በቃ የምታስበው ያ መሆን የለበትም ዲንን የሚያሳውስህ ወደ ዲን እንሂድ ሚልህ ደርስ እንቀመጥ ሚልህ እንጂ ዘና እንበል ወጣ እንበል ሻይ እንጠጣ እንደዚህ እንቀማመጥ ምንም ፋይዳ የለውም ወደ ኸይር የሚያመላክትን ሰው ብቻ ነው ልትይዝ የሚገባው ማለት ነው በስተመጨረሻ እነዚህ መልካም ስራዎችን መጥፎ ስራዎችን እየሰሩ ነገር ግን ከመጥፎ ስራ መውጣት ላቃታቸው ሰዎች እነዛን ጓደኞች መራቅ ላቃታቸው ሰዎች አንድ ሐዲስ አለ حديث سعد بن مالك ابن سنان الخدري رضي الله عنه كما جاء في الصحيحين قال رسول الله صلى الله عليه وسلم كان في من كان قبلكم رجل قتل 99 نفسا فسأل عن أعلم أهل الأرض فدل على راهب فأتاه فقال إنه قتل 99 نفسا فهل له من توبة فقال لا فكمل به 100 ثم سأل عن أعلم أهل الأرض فدل على رجل عالم فقال إنه قتل 100 نفس فهل له من توبة
فقال ومن يحل بينه وبين التوبة انطلق إلى أرض كذا وكذا فإن بها أناس يعبدون الله تعالى فاعبد الله معهم ولا ترجع إلى أرضك فإنها أرض سوء በዚህ ሐዲስ ላይ ትልቅ የሆነ መልእክት ነው ያለው መቶ ጓደኞቻቸው መራቅ ያካታቸው ሰዎች ዛሬ ከሐራም ወጥቻለሁ ብሎ ማታ ተጸጽቶ ምነው ቀን የሰራው ሐራሙን ላይምሮ ለየመጣበት ከዚህ በኋላ ኢንሻአላህ ወደዚህ ሐራም አልመለስም ከዛ ሲነጋ ያ ጓደኛ መጥቶ ወደ ሐራም እየጎተተ የሚወስደው በየቀኑ የሚመላለስበት ሰው ይህን ሐዲስ ይስማ አንነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ ከናንተ በሰፊት የነበረ አንድ ሰው ነበር አሉ ይህ ሰው 99 ነፍስን አጥፍቷል አሉ 99 ነፍስን አጥፍቷል አሉ ከዛ በኋላ ምን አለ فسأل عن علم أهل الأرض ምድር ላይ ካለ ዓሊም ጠየቀና ወደ አንድ ራሂብ አላህን ወደሚያመልክ ሰው ተላከ ያ ሰው ዒልም የለውም ዓቢድ ብቻ ነው እዛ ሰውዬ ጋር ሄዶ ምን አለው إنه قتل 99 نفسا እንደው 99 ነፍስ የገደለ ሰው አለው ተውበት አለው እንዴ አለው አላህ ይቀበላል ተውበቱን አለው فقال لا አይቀበለው ማለት 99 አስቡት 99 የሚያል ነፍስ የሰው ነፍስ ከባድ ነው 99 የሚያል ነፍስ ባይምሮ ነው የመዘነው የሚያል ነፍስ ገሎ እንዴት ብሎ አይሆንም فكمل به 100 መቶኛ አደረገው እሱ ከዛ ሌላ ጠየቀ فسال عن علم اهل الارض اعلم يعني አዋቂ ወደ ተባለ ሰው ተመራ ማለት ነው ሄደና انه قتل 100 نفس 100 ነፍስ ገሏል ተውበት አለው አለ فقال نعم هو توبة له ومن يحول بينه وبين التوبة من مقرر نقر الله له بتشامنا درقاله انطلق إلى أرض كذا وكذا اندزيه ودمي بالاقر هيت فإن بها أناس إذا قام من قالوا سوت له يعبدون الله تعالى الله سبحانه وتعالى من درقاله يا ملك له فاعبد الله معهم كان الناس قوانا من بل الله سبحانه وتعالى أملك ولا ترجع إلى أرضك ودلبت بوتان دات تملس لمن فإنها أرض سوء يالهبت أقر مدفو أقر ودلبت بوتان دات تملس لمن ودلبت بوتان كتملس تلانسي سرى ينبرون معصية يسرى والمالس سلانتي سرى ينبرون قرية يكتلبتال سلازي وريتنا هديالو الله ودم ملكبت አላህን የሚያመልኩ አላህን የሚፈሩ ወደሆኑ ሰዎች ሂድ ለምን ያግዙሃል ይሄ ነው መልካም ጓደኛ ይሄ ነው መልካም ቦታ ይሄ ነው ሰዎች የሚኖሩበትን መጀመሪያ እንዳሳለፍነው የሚኖሩበትን አካባቢ የመምሰል በተጽኖ የመውደቅ አዝማሚያቸው ከፍተኛ ነው ስለዚህ ከሐራም መውጣት ያቃተው ሰው ከሐራም የሚመላለስበት ሰው ምን ያደርግ መልካም ሰዎችን ይጠጋ መልካም ሰዎች ጋር ይሂድ ነገ እጅን ከመብላት ነገ ከማልቀስ ነዳሞስ ከመግባት ከመጸጸት ማንንም ብትወቅስ ጓደኛን ብትወቅስ እሱ ነው ያጠፋኝ ብትል መፍትሄ አታገኝም እሱ ነው ያበላሸኝ ብትል መፍትሄ አታገኝም ስለዚህ ዛሬ ምን አድርግ መልካም ጓደኛ ልትመርጥ ይገባል ማለት ነው ኢንሻአላህ አላህ Subhanahu